जिंदा था आज भी भुट्टो जिंदा है. پاڪستان پيپلز پارٽي جي نامزد اميدوارن ڪشمور، شڪارپور تڪ اين اي 192، پي پي اميدوار مير شبير علي خان بجاڻي، تنگواني پي ايس 6 پي پي اميدوار سردار مير محبوب علي خان بجاڻي کي جنرل اليڪشن ۾ پنهنجو قيمتي ووٽ ڏئي 8 فيبروري تير تي ٺپو هڻي ڪامياب ڪندا. پاڪستان پيپلز پارٽي جي اميدوارن جي ڪاميابي اوهان تڪ جي غيور عوام جي ڪاميابي آهي. پاران سيٺ جيوت لال، سيٺ سنديپ ڪمار، سيٺ اميت ڪمار، ڪشمور شڪارپور تڪ اين اي 192 ۽ تنگواني پي ايس 6 جي باشعور عوام.